خيرپور مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر فهيم زيديء موجب deputy commissioner Khairpur doctor Sharjeel Noor Channa, assistant commissioner Arsalan Haider Phulpoto ۽ مختيارڪار عبدالحڪيم ڌاريجو کي ساڻ ڪري خيرپور جي مير علي بازار محلي ۾ رفيع الله شيخ جي گهر پهچي سندس گهر ۾ اوچتي باهه لڳڻ سبب سڙي فوت ٿي ويلن جي مغفرت لا دعا گهري ۽ تعزيت ڪئي. ان موقعي تي deputy commissioner doctor Sharjeel Noor Channa, wards Rafi Ullah Shaikh, Asif Shaikh, doctor Abdul Hameed Shaikh, Sher Muhammad Shaikh ۽ Ashiq Hussain Abbasi سان تعزيت ڪندي ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي deputy commissioner Khairpur doctor Sharjeel Noor Channa وارثن کي يقين ڏياريندي چيو ته ضلعي انتظاميا پاران متاثر خاندان سان مڪمل سهڪار ڪيو ويندو. واضح رهي ته خيرپور جي مير علي بازار ۾ رفيع الله شيخ جي گهر ۾ اوچتي باهه لڳڻ سبب رفيع الله شيخ جي زال عنبر شيخ، آيت ڌيء رفيع الله، محمد شيخ پٽ رفيع الله شيخ، نائله زال نعمان شيخ، انشا ڌيء نعمان شيخ فوت ٿي ويا هئا.